Bonjour mes amis, bienvenue dans notre chaîne, toujours avec le module les opérations courantes. On va voir aujourd'hui les réductions financières. Alors, ce sont des réductions accordées à un client pour des circonstances liées au paiement. Ce sont des réductions اللي كيعطيهم الفورنيسور les clients pour des circonstances liées au paiement. على قبل الخلاص اللي غادي يخلصوا. Alors, c'est une bonification accordée aux clients pour paiement anticipé. les clients اللي كيخلصوا قبل الوقت par exemple دار مع واحد لو كليون غادي يخلصوا من هنا ل3 شهور، مي هذاك لو كليون قال لي غادي نخلصك افون هاد لا بيريود، يخلصوا من هنا لشهر. ملي كيخلصوا من هنا لشهر كيقول لي انا غادي نعطيك واحد الريدكسيون فينانسيير على هذاك الريغلومون انتيسيبي اللي غتخلصني قبل ليشيونس ديال le règlement. Donc, il s'agit de l'escompte de règlement. Donc, on parle d'escompte de règlement. Alors, l'escompte, il s'agit de واحد réduction financière. Donc, l'escompte, c'est une réduction financière. Traitement comptable ديال هاد الريدكسيون financière. Contrairement aux réductions commerciales, les شفنا الغابة remise ristourne, les réductions financières sont calculées dans la facture, كيبانوا في la facture, et enregistrées au journal dans les comptes. هادو contrairement عكس les réductions commerciales اللي كيبانوا في la facture وما تيبانوش في le journal ديال la société, les réductions financières كيبانوا في la facture وكيبانوا في la comptabilité le journal ديال la société. Alors, مني لو فوندور كيصيفط للكليون كيعطيه واحد ليسكونت، هذاك لو كليون هذاك ليسكونت بالنسبه ليه راه واحد لو برودوي، دونك خاصو يدوزو في لا كلاس 7. مني باغ اكزومبل واحد فورنيسور كان كيتسال واحد لو كليون 10000 درهم، ولكن عطاه واحد الغميز غيولي تسالو غير 9000 درهم، دونك هذيك 1000 درهم راه بالنسبه لو كليون راه برودوي، خاصو يدوزها في اسكونت اوبتوني، جايه من لو فيرب اوبتونير، خدا واحد ليسكونت مع لو فورنيسور. اي مني لو فورنيسور كيعطي هذاك ليسكونت للكليون في لا كونطابيليتي ديال الفورنيسور، il s'agit لواحد لا شارج. علاش؟ حيت هو نورمالمون كان كيتسالو 10000 درهم، غادي ينقص ليه 1000 درهم، دونك ولا كيتسالو 9000 درهم، دونك هذاك لو فورنيسور ديزون كو خسر 1000 درهم، هذيك 1000 درهم اللي خسر راه بالنسبه ليه كتعتبر كوم شارج ليطا، كتقول ليه vous avez le droit انك دوزها في لو كونت شارج 6386. Un exemple pour bien comprendre les éléments, on a le 2/20/2006 facture numéro M6 adressée par Outil Maroc à son client, la société ou bien le fournisseur. Maroc Outil a le client tour et frais comporte les éléments suivants. عطاتها la facture fait un montant brut 10 000 dirhams, عطاتها واحد l'escompte 2%. عندنا le 15 de facture غادي نشوفوا بعدا هاد لا كونطا، نشوفوا بعدا لو تريتمون ديال هاد لوبيراسيون. دونك عندنا مونطون بروت وعندنا ليسكونت، دونك ما عندناش ريدكسيون كوميرسيال، عندنا جوست ريدكسيون فينانسيير. دونك هنا لو فورنيسور فاكتور نيميرو لو ديستيناتير فريزاج، هذا هو لو كليون، لا دات لو دي 2 2006. الوغ بعت ليه 10000 درهم، قالت لي غنعطيك واحد 2% ديال ليسكونت. هذا راه ليسكونت ماشي غابي، باردون، هذا اسكونت راه ايزون ترومبي، هذا اسكونت 2% على 10000 درهم، غتعطينا واحد لو نيت ا بايي هو 9800. 9800 ما كنسميوهاش نيت كوميرسيال، il s'agit نيت فينانسي. علاش؟ حيت حنا عطيناها واحد ريدكسيون فينانسي اللي هي شنو هي؟ اللي هي ليسكونت. هنا راه ماشي غابي، اسكونت. Donc 9800 il s'agit واحد le net financier à payer par le client à son fournisseur, arrêté à la présente facture à la somme de 9800 dirhams. غادي نشوفوا deuxième opération, le 15 de facture numéro M17 adressée au même client، صيفطنا واحد le même، صيفطنا لواحد la facture le même client comportant les conditions suivantes. Brut le montant brut 15000 dirhams، عطيناهم واحد الغميز ديال 5%، et après هاد لو غميز عطيناهم 2%. دونك انا ملي تيكون عندي في ميم فاكتور الغميز و تيكون عندي في ميم فاكتور ليسكونت، خاصني نسبق اول حاجه ندير لو تريتمون ديال الغميز، كيخرج ليا لو نيت كوميرسيال. هذاك لو نيت كوميرسيال هو اللي كان ابليكي عليه لا ريدكسيون فينانسيير ديالي اللي هي ليسكونت. On va voir ça. عندي facture fournisseur.
Outil Maroc, numéro de facture, le destinataire يعني le client fraisage, le 15 février. Donc عندي هنا le net عندي le brut pardon هذا هو le brut ماشي le net commercial هذا هو le montant brut 15000 درهم. هاد 15000 درهم غادي نابليكي عليها غادي نابليكي عليها واحد 5% ديال الرميز غتولي 750 درهم غنحيدها من 15000 درهم غتعطيني نت كوميرسيال. هذا راه ماشي نت ابي هذا نت كوميرسيال نيميرو 1 14250 يعني فيه حيدت منه الرميز. هاد لو نت كوميرسيال خاصني نطبق عليه ليسكونت خاصني نحيد منه ليسكونت 2% multiplié par 14250 غتعطيني 285. هاد 285 غنقصها من 14250 غتعطيني 13965. هاد 13965 هي اللي غادي تخلص لا سوسيتي فريزاج l'entreprise fournisseur Outil Maroc. Arrêtez la présente facture à la somme 13965 dirhams. غادي نشوفوا دابا لا كونطابيليزاسيون غنشوفوا دابا لا كونطابيليزاسيون ديال بروميير فاكتور. دونك chez Maroc Outil Maroc دونك بعنا ليهم واحد لا ماتيير ب 9800 ها هي. جو دوا كريديتي لا كلاس 7 حيت برودوي بالنسبه للشركه اوتي ماروك اي جو دوا ديبيتي لو كونت كليون حيت بعت لي اكريدي 9800. دوزيام اوبيراسيون بعنا الفريزاج في لا فاكتور ام 7 بعنا ليها واحد لا ماتيير بهاد لو مونطون وخرج ديال لو نت فينانسي او نت ابي هو هذا 13965. دونك انا جو دوا كونطابيليزي هذا وكونطابيليزي هذا وكونطابيليزي هذا. اون فا فوار سا. انا نورمالمون كنكونطابيليزي لو نت كوميرسيال. دونك كومون جو بروسيد. نورمالمون انا بعت لا سوسيتي بعت ليها 13965 فوالا بعت ليها بهذا لو مونطون. علاش؟ حيت عطيتها غوميز وعطيتها واحد ليسكونت. دونك ما غاديش تخلصني في 15000 درهم ما تخلصني جوست في 13965. دونك كلاس 7 vente de marchandises 13965. En revanche, je dois débiter client. ما غاديش نديبيتي كليون بالميم مونطون. علاش؟ حيت لي ريدكسيون فينانسيير on doit les comptabiliser. دونك باش نطيح في لو سولد باش يكون هذا قد هذا غناخذ لو نيت كوميرسيال je dois le débiter le montant bleu compte client 3421 voilà client 14255 250 et قلنا حنا في الريغلومون ou bien في la règle قلنا ان chez le client ou bien chez le fournisseur il s'agit d'une charge يعني lorsque le fournisseur accorde واحد réduction financière للكليون راه بالنسبه ليه c'est une charge donc je dois débiter classe 6. Voilà escompte accordé يعني عطيته للكليون 7386 285 يعني الا جمعت هاد لو مونطون بلس هاد لو مونطون غيعطيني هاد لو مونطون. دونك دوزنا لا كونطابيليتي chez la société Outil Maroc fournisseur. غادي نشوفوا دابا لا كونطابيليتي chez le client. Alors première facture le client شرا يعني il a acheté il s'agit لواحد la charge بالنسبه ليه je dois débiter la classe 6 compte 6111 achat de marchandises 9800 je dois créditer fournisseur علاش حيت شريت من عنده accrédit 9800. deuxième facture شريت مع هاد لو فورنيسور شريت مع هاد لو فورنيسور وغادي نخلص ليه هاد لو مونطون يعني هاد لو مونطون هو اللي غادي نخلص ليه يعني هاد لو مونطون هو اللي غنمشي نحطو في لو كونت فورنيسور. فوالا حطيت 13900 13965 و تيقول لي ان الريدكسيون فينانسيير شي لو كليون كتكونطابيليزي في كلاس 7 يعني يساجي واحد البرودوي بالنسبه ليه. دونك chez le client pardon chez le client il s'agit واحد البرودوي بالنسبه ليه donc je dois le créditer avec un montant ديال 285. donc escompte obtenu auprès du fournisseur 285. donc الا جمعت هاد لو مونطون بلس هاد لو مونطون شنو غادي يعطيني؟ غادي يعطيني لو نت كوميرسيال. دونك كناخذ لو نت كوميرسيال je dois le débiter achat de marchandises.
Alors, غادي نشوفوا un autre exemple pour bien comprendre le principe ديال les réductions financières. قال لي هنا le 33 2005 la société حاج عزوز et fils a acheté يعني هذه هي le client شرات des marchandises de 26 000 dirhams. Après diverses négociations, la société Métro, يعني le fournisseur, lui a accordé les réductions suivantes. عطاتهم واحد الغميز ديال 5%. Après عطاتهم واحد الغميز ديال 10% et واحد l'escompte ديال 2%. حنا قلنا الغميز réduction financière, pardon, réduction commerciale ou l'escompte réduction financière. Le règlement est par chèque postal numéro 45 67 89. Travail à faire, établissez la facture H30. Donc, هنا le fournisseur اللي هو métro غادي يصيفط واحد la facture le client اللي هو حاج عزوز. Donc, métro fournisseur, facture numéro, client حاج عزوز. Donc, le fournisseur باع 26 000 dirhams, il s'agit de montant brut. On va appliquer على هاد 26 000 dirhams الرميز الأول اللي هو 5%. Donc, multiplié par 5%, غتعطيني 1300. غندير la soustraction غتعطيني 24 700. هاد 24 700, il s'agit net commercial numéro 1. Après قال لي عطاتهم واحد الرميز ديال 10%. Donc هاد 10% ما غنضربهاش في 26 000 dirhams, غنضربها في le net commercial 1. غتعطيني 2470. Je fais la soustraction, il va nous donner le net commercial 2 اللي هو 22 230. 22 230. Après, ils vont lui accorder واحد descompte de 2%. Il doit être appliqué على le net commercial 2. Donc, هاد l'escompte, je dois l'appliquer على le net commercial. ماشي على le brut وماشي على le net commercial الأول, على le net commercial 2. Donc, 22 230 multiplié par 2%, j'ai 444,60. Si je fais la soustraction, il va nous faire sortir le résultat ديال 21 785,40. Donc, هذا هو le net à payer اللي غادي يخلص الحاج عزوز la société fournisseur Métro. On va faire la comptabilisation de la facture chez l'acheteur الحاج عزوز et chez le vendeur يعني le fournisseur Métro. Commençons par l'acheteur. Donc, tant que الحاج عزوز شرا, donc il s'agit de la charge بالنسبة ليه. Il doit débiter la classe 6. Donc, débitant la classe 6, 6111, شرا un montant. ما غاديش نحطوا le montant هنايا, pardon. نديروا la classe, le compte 6111 achat de marchandises, وغنمشيو le compte fournisseur. يعني شرا مع le fournisseur. Donc, je crédite 4411. حنا لو فورنيسور نورمالمون شحال غادي نخلصوه؟ ما غاديش نخلصوا بهذا لو مونطون، ما غاديش نخلصوا بهذا لو مونطون، غادي نخلصوه بهذا لو مونطون 21685,40. غنحطوه هنايا. حنا كنعرفوا ان لو فورنيسور باردون لاشتور ملي كيعطيه لو فورنيسور واحد ليسكونت، راه هذاك ليسكونت بالنسبه للاشتور il s'agit d'un produit. دونك بحال ربح 444,60 من هذيك البيعه والشريه. دونك ربح هذا لو مونطون. Il s'agit d'un produit بالنسبه للاشتور. دونك 444,60. Si je fais l'addition ما بين هاد لي دو مونطون, ils vont nous faire sortir واحد الريزولتا ديال 22 230. دونك انا من هنا كنفهم انني في لا شارج كنحط لو نيت كوميرسيال الثاني. يعني ديما في لا شارج كنحط فيها لو نيت كوميرسيال, سواء الاول الا كان عندي نيت كوميرسيال واحد, سواء الثاني الا كان عندي دو نيت كوميرسيال. دونك كنحط لو نيت كوميرسيال الثاني. الوغ دابا غنمشيو نديرو لا كونتابيليزاسيون ديال chez le fournisseur, يعني chez le vendeur métro. مني le fournisseur تيبيع راه il s'agit لواحد produit, donc je dois créditer la classe 7. Voilà le compte 7111 vente de marchandises. ما غنحطو والو هنايا. نورمالمون انا لو كليون شحال غادي يخلصني؟ واش غيخلصني في هذا لو مونطون؟ نو, غيخلصني في هذا لو مونطون. دونك جو دوا ديبيتي لو كليون 3421 كليون بهذا لو مونطون. دونك هذا المونطون راه غلط, il est faux. On doit débiter 21 785,40. خاصني نحطها هنايا. Concernant l'escompte, انا l'escompte مني كنعطيه لو كليون راه بحال نقصت من هذيك لافونس. نورمالمون انا كنت غنبيع ليه 22230, مي وليت غادي نبيع ليه غير 21000. دونك بحال خسرت 444,60. هاد 444,60 راه il s'agit لواحد لا شارج. دونك هادي سي اون شارج, جو دوا لا ديبيتي. دونك escompte accordé, يعني عطيتو لو كليون 444,60, وهنايا غادي نحط 21 785,40.
En revanche, qu'est-ce que je dois créditer? Je dois créditer la vente le montant اللي درنا اللي هو net commercial. Donc إذا جمعت هذا plus هذا يعني اللي حطيت هنايا غيعطيني 22230. Voilà. Donc هنا je constate que في l'achat يعني في la charge كنحط le net commercial 2 وفي la constatation ديال le produit يعني la vente كنحط le net commercial 2.